روژن ءِ سرچمگ، روژن ءِ سرچمگ ءِ براہندگاں، سنگتاں، بیلاں دراہ ڈاڈ باتے۔ او واجہ جستائیں کہ یک دارے، یک کردے لکراں، یک پچے چیزے سرے دینت کہ مرگ بترسنت و میایاں دانا موراں، کشار دانا موراں۔ واجہ ایشی نام مئے ملک ءَ گوشنت سریچک۔ سریچک ایشی نام ایں کہ دارا مک کناں، دار سرا گدے سادے پچی ایر کناں کہ مرگ انی بترساں۔ ایشی نام کستیں سریچک ایں۔ او دراہ باتے، ڈڈ باتے، سلامت باتے، وش ایں۔ روژن ءِ سرچمگ ءِ دیوان، دراہ ڈڈ بات، دراہ ڈڈ باتے۔ واجہ ایشیا گوشاں تاک، تاک ایشیا گوشاں۔ و دریگی ہاں گوشاں۔ او دریگی ہاں گوشاں تو تاکی ہاں گوشاں۔ نی اے ہمے لوگ ءِ کستیں دریگ و تاک، یعنی تاک، تاک ایشیا گوشاں۔ سلامت باتے، وشیں، وشیں، وشدل باتے۔ واجہ دراہ باتے، روژن ءِ سرچمگ ءِ باسک و بیلاں دراہ باتے۔ واجہ ہمیشی دو بزانتاں۔ یا بزانتے ہمیشی تو نام گے بیٹ و آہاں بیٹ۔ آ چونی کم کہ توار اشانی پرک کناں۔ بیٹ۔ او اے ہاں بیٹ پرک نہ کناں، چہ بازیں توار اشانی پرک نہ کناں، بلے بزاں تو بلے بیٹ۔ و آہاں کسیں بیٹ ایں، اے ہم بیٹ ایں، توار ہم بازیں پرک نیست نے۔ اے ہمیشی دو بزانت داں۔ یکے ہمے تو نام گپت، نام گپت، دگہ یکے کسیں، ما انصاری ءَ وتی وائس بند، وائس توکا گوشت کہ اے دے مردم دریا ایں، توکا زمین ایں۔ اے بیٹ، ایشی ہم گوشاں بیٹ ہو۔ اے آئی کہ تو نام گرے، آئی ہم گوشاں بیٹ، راست ایں، درست ایں، برابر ایں۔ بلے ہمشی بزانت دو آں۔ وش، سلامت باتے۔ روژن ءِ سرچمگ ءِ بیل و براہندگاں، شما درست ڈڈ و سلامت باتے۔ دراہ باتے۔ من دگہ گپے، یعنی بن گپے ایر کناں کہ پارسی ءَ و میرا عربی ءَ گوشنت جزیرہ۔ جزیرہ یک زمینے، اے دیما دریائے توکا ایں۔ دریا ایں، اے دیما دریا ایں، توکا کم زمین ایں۔ انچو کہ جزیرہ، جزیرہ کشم گوشنت۔ کشم وڑانی کشم مزن ایں۔ بلے کسانیں ہا، مزنیں ہا۔ و ایشیا بلوچیا، بلوچیا ایشیا گوشاں بیٹ۔ یعنی اے دیما دیما دریائیں توکا کمو زمین ایں، ایشیا بیٹ کناں۔ ایشیا بیٹ گوشاں تو بیٹ کننت۔ او دراہ باتے و کسیں وشیانی منگیراں باتے۔ ہر وہد شما او گوں سیر و شادہاں گل باتے۔ وشیں، وشیں سلامت باتے۔ وش، وشدل باتے۔ سلام دیوان، روژن ءِ سرچمگ ءِ مڑاداریں واجہاں، شمارا درستاں دروت و دراہی و سلام چہ من علی دشتیری نیمگا۔ پہل کنیں کہ مہل و مات سلام دات و پدا گار بیتیں کہ ما دزبند بیتیں، دزگٹ بیتیں، ہمشی نوکی ما چیزے توار بند گوشداران کتاں۔ او اے توار بندان توکا سئے چار جست اتاں کہ واجہ ہر کس وتی حساب ءَ جواب داتاں، گپ جتاں۔ یکے جزیرہ ایں، دگہ یکے سریچک ءِ باندات ءَ، و دگہ یکے منی ہیالا ہمے چندے جست اتاں۔ جی واجہ، اول اگاں سریچک و خیر گیشے ماہاں گوشنی سریچک، گجر گوشن مترسک، ما گوشن سریچک۔ و جاہے دیگہ آ واجہ گوشی کہ واجہ عیسیٰ گوادری گوشی کہ ما گوشن سئیچک۔ خیر سئیچک ما نہ اشکتا ہم، بلکہ ہم شما علاقہ گوشنتی، بلے سریچک ما اشکتا۔ و یک دگہ پشکا جزیرہ۔ واجہ عیسیٰ آ بیٹ کہ تو گوشے، خیر ما پہ جزیرہ نہ اشکتا، بلے بیٹ ما اشکتا یک ہاکے، جمپے ہاکے کہ اجا مچ بی شوشے بیٹے، نہ سک مزن نہیں۔ مثال گپا دو سے ہرن ہاکاں اجائی مچ کتے، شوشی بیٹے، بودا بیٹے ایرے۔ و حتی دوسرا تا مرگ کہ اجائی کسانی کلکیگا لانگ بوجیگا کسانی شوشی بیٹے ہم دیر کتا۔ یعنی یہ جمپکے یک ہنچی چیزے مانے۔ بیٹ، یعنی جمپکے ہاکے یا جاہی بی یا گوشن بیٹ۔ پہ جزیرہ نہ۔ پہ جزیرہ زروان ما اشکتا کہ انچو واجہ یہ گو۔ البتہ زروان پہ اڈ کتگیں لفظے۔ زروان اڈ اش کتا کہ و باز اشیا، نزاناں دریائی تمپک کن، باز ایشا گوشی تمپے، نہ کہ او تمپ موسیٰ و تمپ کوچک و تمپ بزرگ، ایشان تمپ بیتا نام، تمپ پدا ہم ایشان گورا ہم تمپگا چکے، آکے جائی مرچ بھی ایشان تمپک۔ بلے اے گیشترین زروان کارمرز بیگیں، نویسگا ہر جاہ مردم نوکیں کہ نویسگا شے زروان گوشگا۔ و زروان مانا دارتریں ہم۔ زر توکا چو وانگا ایرے یا چیزے۔ کوہ ڈولے اکثر کوہ بی اودا۔ وانگا ہنچو کوہ اڈ بی۔ نی اے شکے زروان ہنی۔ بیٹ ما نہ اشکتا، البتہ یک چیزے دگہ ہا، واجہ سید ہاشمی ءَ منی ہیالا یا جاہے دو جاہا آرتا جزیرہ نام سرا منی ہیالا گنگی کتا، ہنچی چیزے منی ہیالا کنگ یا گنگ، کنگ و خیر ماہیگے ہم ہستیں، بلے گنگ یا ہنچی چیز کہ ما دیر ابرے اشکتا، بلے من دل جم نیاں۔ بلکہ دیما واجہ بیائیں، واجہ برکت برجان ایں و واجہ عابد آسکانی اے فیصلہ بکن کہ جزیرہ نامے دگہ ہم ہستیں، بلے بیٹ ما نہ اشکتہ اولی رندے۔ واجہ عیسیٰ گوشگیں ہم بلکہ بیت کن، بلے زروان گیشتر جزیرہ۔ دگہ واجہ منی ہیالا جامع دریگ و دریچین گپ دیما سید گنجان لکھتا کہ کنگ، کنگ لکھتی کہ دراج گردنے و برز ٹانگیں آپی مرگے، کہ ایشی ما شما درو زانیں۔ پدا لکھتگی دو جزیرہ، ایسلند، انگریزی گوشن ایسلند، بلوچی گوشن جزیرہ۔ پدا داتگی بچار بوت، بوت بلے کنگا داتگی، کنگ بوت کشتا۔ بلے واجہ گوشتا کہ کنگ ہم آپی مرگے، ہم جزیرہ نام کنگے۔ بلے ہنی زروان معروف ترین، گیشتر مردم زروان ءَ زیرگنت و زروان جاہ کپتا دراہ بات۔ ای واجہ شر بی کہ تو ادا، بلے منی اندازہ ہمیشہ، ما خیر وتی گمان پشتا گو، بلے منا چو اندازہ لگے کہ اے لفظ سندھی بیت کن۔ دراہ بات واجہ شر بی تو ادا ہنچے واجہ، اے بیٹ سندھی لفظے ہنچوش انت۔ چونکہ ما وتی اندازہ جاہ منی حالا سندھی لفظے، پرچے کہ اے لفظ بیٹ مئے گورا ہا گوشن جمپ ہاک فلان، بلے اے مئے مثلاً دشتیاری یا باہو دشتیاری بیت کن، پرچے کہ دا سندھی زبان یا جدگالی زبان اثر ہے۔ اے بیٹ منا گیشتر لگے کہ سندھی بی بی، بلے نی وقت تو دات ثابت بی۔ مہربانی واجہ تئی۔